نف برا ویل هفکرین یانجی نزدیک بونه و افشار الشویدی چه بی از و روشت گل برای رزگار قاسم نینر مسد الالمانه و سروک تفگرا نوجان یا کردستان الباجار دورتموند پای که راست خودت گل مدابد زیرتر بحثکین و رئیس رزگار گل اکسپاس کن گل مدان دست بکی بحثی یا دهی و شویدی بکم بو چی افشارات چی بی اول نجاروی که اگر روسا جی بردام بد نابت تجارو دموی که لی اگر چن افشار بن پیکارین روسا بردام چید بن دم باش عربجی راست وەک کەرم کرد ئەڤنە شەڕەیەکەم و ئەس باوەڕناکەم دوماهیەیەشی بێ ji ber yani heta dema rejîmê jî rejîma Beşar jî Şêx Mexsûd û Eşrefiyê hek tê bîra we gelek cara dest dat ew embargo li dorpêj dikirin û li aliyê dijî rêveberiya Xweserûhêzê Esayîş ew çargoşeyên emnî girêdaya rejîmê dorpêj dikirin. Aynî ew siyaset îro ev sulta veguhêz ev hikûmeta veguhêz wê siyasetê berdewam dikin mexabin li diş sivîlên li Şêx Mexsûd û Eşrefiyê. Ê bi vê yekê bi rastî van kiryara dike ew grupên ew fesail grupên museleh Emşat û Hemzat û Sultan Murad û yekser girêdayê rast binav girêdayê artêşa Sûriyê ne eva nih çêkirinin xwedê giravî lê di warê praktîk de evana girêdayê dewleta Türk in bi îaz û bi emr ji dewleta Türk dilivin. Ji ber vê yekê jî her dem û demekê çi li Dêrhafir be, çi li Şêx Mexsûd û Eşrefiyê be, çi li aliyê bendava Tişrînê be, ev grupê çekdar provokasyon bi karê provokasyonî radibin li dij çi esayişê be, çi hêzên Qesedê be, wek hêz. Yani di serdana ew peyamên Heqan Fîdan Wezîrê Xariciya Sûrî dida jî û hertim û heta do jî û rayedarên Tirka didin ji bo mesela dawiya salê gelek cara ew wek tehdîd yan wê qesed xwe hel bike întegrasyon û îndîmac bike bi mana hel yani ew di mefhûmê wan gotin xwe bihelînin mîna berfê roklê xwe bihelînin ew li gor wî mefhûmî nêzîkî يعني برئيس رزقار بديت ناتا وهين يعني بقشتي هين حكومات الشامي تومات بارناكن يعني وانا شر دست بكر بت هين بيجن دستي دركيب تايبتي تركي خطا بار بيا كواكري افشارت شبت برا ام واقعي بن يعني احمد الشرع سروكي حكومتها بوهيز دست هلال دارياوي لسر حمو جروبا تنا براستي او جروبي انا اماجه بكر يكسر جريداي دولتا تركن يعني دوله مداخله دولتا ترك ودس بيشخريا دولتا ترك بالرنجه كي برمازن وباندورك برمازن لسر هي يعني نموناك بتشوك ازبيجم دو د کنگره روزنامه‌وانی د حقان فیدان و شیبانی ده یکم جار د کنگره ویرنگی ده شیبانی به جزیره عربی يعني او جنسيات تركي بيري وبيت دولتها ترك تقاوي نابج وك وزير خارجية مداخلات تركيا خورتو باندوراوي خورتو يعني اكاروسا بدا باش بونك نوع حكومتها فاغويزا سوريج ده هي ليفا شارتي لغور از دبينم هي يجبرج آلية ددجي دانو ستندني ملقل أحمد الشرع والقر حكومتا وقوهيز هي ما شوتا يعني قابنا باش هاتنا آبيتن ديسا استكزم نا دس بيش خريات تركيا دوي مسألة دا اب اتفاقية افداري حكومتا وقوهيز خوشبر ددا آلي ددا باش جبو بگهین داویا سالی راست راگهاندنا آگری دایم دولتا ترک و هن راگهاندنا دولت گریدای هن عربا وک الجزیره وکی دیجی و راگهاندنا گریدای حکومتا و گوهز پروپاگندا راگهاندنی چه دکن هک قصد اتفاقیه پیکناین بر واجبیه که او پیکناینن لگور امر ترکی لجالی دیجی دانوستندن هنه وقت دیسا استکسکم نه دست پیش خریات ترکی با زوده امی او خالن اتفاقات ده افداری و يقلك تشبيك خاتبان
سر پیکینان وان گلت تشتید اتفاقیا دهی آداره دا یعنی بری نو که من بحث کنه زانم که تهاجه بوانه آخفتن ریوبری روانگا سوریش بوی مافی مرو و حتی چرا دب تایبتشی و یکی سلمینن چنکی حکومتا و گوهیست گل حسد نزیکی رکفتنی بوینه حتی دام پیداناب مافین کردات ناو دستوری داشت بوی پاشا روژه رنگت روژن بیش دب تایبتشی بیتا بحث کنن جبر هندی جی اف پرزگری کالوزیا چه بینه دا کوب بنا ریگر او رکفتنه چه نبن راسته راسبونا دوية كيد هي أنا مجي مآماجة بيكر جالي كده هن فصائل عسكري شر بيدات كن جالية ده بحكومتها وجهزرم هفديتني ما ريفابريا خسروا قس هيز سوريا الديمقراط بردوام هفديتني ما بحكومته بردوام هنم ما قابل باشي بوية كيد آفيتي قلتني رامي عبد الرحمن از قال لك جي خدنا راسته راسبونا كوي هي لي ديسا از دبيجم واز ديسا تكزدكم قابنا چند قابنا پیش ده چن ده وان دانوس تندني نل برچاف دنا براما و حكومتا و گوهيز الگور اتفاقا ده افداري چندی قابن پیش دن و ساجی مداخلات تركا و دست پیشخریات تركا بهتر دبه جبر ترک سر صدی صد شعب دیره و هاي ویش هر تشتی هی چه دبه اره نه اشکره او هفدیتن چه دبن و نل پیش شعب راگهاندنه لی وزیرش در و سوریه حکومت و گوهز هر تشتی دکین ترکیه جبر ولوجی ترکیه بلزو بر دو اون بالا خو بدینه اوایا وقت به اشارتك مهم بو يعني وزير باروانيه وزير جدربه وزير وسروك استخبارات تركيا بيك دفعدو تشون ارمان جاوين نجبو وك او دبيجن خدي جرافي هك استقرارك للسوري تشيبه اشيتيك تشيبه دنا برما وحكومتها وجهز ده اتفاقي بجهداوي نوساي او جبو خراكرني وجبو بشتوانيا في حكومتها بجهز اوك انا دي سامقوم تناقضات ندناوان بخوب خده حتى راديكي هي از بحث آخفناها کان فیدام کرد اما بجد او هماهنگی که نفبرا کردان و اسرائیل ده او بتر ریگرت نفبرا ریکفتنات نفبرا هست و حکومت الشامه تستکی وصحه هماهنگی که نفبرا کردان و اسرائیل ده اگر هبد جی طيبات جيت بتر ریگر کور ریکفتنک نفبرا آلین سوری بخدا چه نبود يعني قالك جارات تركيا في كيد كبهانه داويا داويد دولة إسرائيل دولتها كد منطقة دروجلات نافين جيراني ميت جيراني سوريا يعني حكومتها وجهز أحمد الشرع بخوا برائدار دولة إسرائيل رونشتي هك تركيا في كيد كبهانه وك لبرامبر كرداب تايبت هك تكليه ما بإسرائيل هي وقت جريماك اللي دنرن ل دولتها ترك يعني اي اعتراف تركا اي كم اعتراف بدولتها اسرائيل كرنه يعني هك او دبينين جريمه وان جريمه ما زنكريه لام نابين ام ايرو كرد علاقات تكليه دبلوماسي ام دبن سيا كاري ام دكن بحمم ملتين دمنطقير يعني ايرو لباكور وشلات سوريا سياستك ما هي وك هيز سوريا ديمقراط وريفابريا خسل سر بنجها كي هاتي اباكرن بنجها براتيا جلان وقلد رجعواي كردستاني دل جيان لكن بمره حقي وان مسوقره وقت لباشور كردستان جي كرد سياسة وان انساني ابي يعني لباشور كردستان جي حمى بيكاتيين إيه كردستان جيان كن حقيوان مسوقرة انطلاقا جبيه كده أم نلدج ملة يهودينة وملة يهودي وك أي ملة وك إيه كرد إيه عرب جيانا خود المنطقة أم نقارن بذهنيتك فاشيزمانة يعني بذهنيتك راسيزم وك هناك قال لك جارات تهديد كرن هكو يهوديا بابيجن بحرين دروجلات انا فين دي هيدي جارك ام جوان ذهنيتي خلاص بن مثلا تركيا وبهانات تركيا ام باسرائيل تكليان يا اسرائيل دبك كلام لبيشيا بيكي نراسم تشتك وصلت لنا يعني از نکه بحث امریکا بکم چونکی
هم پشتوانیا کردان جید کن هم جی پشتوانیا حکومت وگویز و احمد شرعی جید کن دونالد ترامپ جی پاخفتن جی گوت یعنی حتی نو که سرداریا احمد شرعی عبدالویه او دی چوا هاری کار بن حکومت وگویز زفان گروپا کنترول بکن نیتک او صحیح بینن بشین يعني براستي بتشكي هبدو ناقر يعني انا هيزي سوريا ديمقراط وتشتي الباكورو جلاتي سوري روجافاي كردستان وذهنيتها ام بيكارتكن تشتكي وآلية دي تشكي دنة دوري هبه امريكا بخوا يعني آنينا احمد الشرع واف حكومتها فاقوهيز پرورداك باش بويو او هيزي ناو دولتي هن هيزي ناو دولتي او آنينه از دوی باوری دم هکین سیاست دو درج لپیشیا محیه و د منطقه د نافچه د چل سوريا چل روجلات نافين به باندورا خو حتى لدولة جيران العراق ولبنان وكي دجي وهب جبر وي كي حاضرين جبو دم بيش هنه د سیاست امریکا دل برانبر به سلطه هي آوا گوهز و اب گوتنا و گوهز حتی کنگی براسی حتی انا ام نقارن تكز بكن حتى كنجي و جوهز بي يعني جي بيشتي مرحلة دمكية وخلاص بقانا لأز بينم بچكي وزحمتي بيك شاندن بخوا لبرانبر أمريكا بخوا يعني تدمر بري چند روجاده هر کسی دی و هر کسی بهیست چند شروانی امریکی هاتن کشتن او کسی او کشتن و بریندار بوجی او کسی بفکر یاری رابو جوی ذهنیت آنا معاماجه فکر و دنابا گریدای وزارت داخلی بو و امن العام بو ابن منامگو و ابن نموذج نبصدا بحضارة دناب ارتيشا دلو باكاج بحرك قال لك سباس امريكا قال لك سباس برئيس رزقار قاسم نيناري مسادي الالماني وسرو كتفجر نوجانا كردستاني الباجار دورتموند بايك راستا كوين قال ما زور سباس بوه